iyo qabane magaw dad ay ku rooti shoo dadna jirto aturta ka soo kacdo in bisday si aad kula erafar dad qabane joogan ala ala wasna iyo gaariga dad ku rooti waqti kabaa siiban ba kabaa xirin naa gaariga ma saqara السلام عليكم ورحمة الله تعالى وبركاته guys مركز تواجه كتير وين سلام وصاحب كني أبلينج لانج فينج لانج زينج فانج زونج زينج فانج زينج ذا ما توه حلف ديا شتى بدار إيه أم عزب أيه حلف ديا ما توه ما شاء الله برنامج كير وعونه مرة دك زينج لانج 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 كو بعد زرطة أنا قولي هذا والله الله بيه يا هذا الله بايزا قاري كم برم برع لعب كده يا برع لوق قلن ده زوجي ذا هدوء مسمى على برار عنتو عناي هدوء هلا نادو كوشة كينا هدوء وساسبة إن guys ما تروح على فديا إن تدخل بدل ما شاء الله إن شاتا وما ده حنسبو إناي إلهي برات أيو وما أحزابه قروح أنت معنا بلقطة الكاميرا حتى إناي قرح ذا لقيا ولكن كان برضه إن قرحين قروح درت هذي ما شاء الله إن وجد ورقة من مقل جرت أهي مركب guys أرتاني أقدر إن قبل أدا تيم كيتين إن وما أحزاب شلاك إنه وسوقتي وحوي وأنا سبوا قويسين سيدي شكتي إيسو كالعداية حتى أم حزب أصاب وقتين وحدا كربا كوميتيكا إنا تقصوا قرتين أم حزب جنال كذا واب وقاني سبسربا أصارنين لدان سوما فروما بلينغا سودا yes. بلينغا and ويلي واحد هذين أنه أمو ما أركيني ده هذي واح أبلينغا كسعودة شاتا بدار مابو دتك معنا ما حقولي لهذا ومعنا أمو إنا يدعوا دين فيديهد وشلمانتان أي نخصلين وهدنا أي كتاقين محادي له فرينا أو فرينا أغير هذا نرقشين أنا قفصان dad aan aqoon inba subscribe to moqta in dad badan ay wadad intay ugu qabtaan marka indha furanahay sax maxay u dhahan umu xisaabe waa ku taageerna habeenki subscribe ku saarna hortani dadkaas waa ka qeyli yani way qaadi ka saaraa laakiin guys ani horta fariin yar aan wada fariin yar aan wada waxa way waxaan fara asxaabta oo janaalada youtuberada iska leh linkiyal badan hadda waxa jira youtube balan oo damage laga dhigay oo hawada laga saaray waxa looga saaray linkiyash ay soo diraayaan damage way soo mun qaro kala ah miskeen taas waxa ilaahay u barakeeyay channelkeedii channel cusub hadda furtay idan macna channel kasta soo boqdo kulli ayna iyo doon full rabto community kan soo qabadona pin oo soo qabadona in kasto ma sha Allah ay tahay ay guys dadka youtuberada ah ayaan la hadlaya wax idin leeyahay haddii rabtid video-hadi in lagu qaado anaga noo soo dir waan ku qaadeena linkiga soo diraysid damage badan oo gaarsiina youtuber macnaha channelka waa reality ga jirta waay haddii garaneen waa lagu faa'ideyna waayo linkiyal qaar waxa wataan virus virus kana dib badan u leeyah markaan please and please adoo youtuber ah misna aad rabtiina youtuber aanu qatid linkigaada ha soo qaadin commentiga macnaha ha ku soo darin natiijo ma laha waxa islaada meesh waa laga daawana macnaha inay link wadi waa lagu jeed cid ku daawana isma laha cid ku waxaana isma laha afadaalo soo qor channelkayga saas way hala soo boqdo wa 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 fi antah anaga laga yaa markaa aragno in inaan ku furo jalalka aan raacno wax fiican talent dad ugu jira ina pink ugu qaban macquul laakiin hadaa macnaha link iska soo qaadido soo dhigtid waxa way damage waaye please and please in hanayga xumaanina in xumaanna moodi kulli intis garanayna asgarnayna qof xunina aheen qalbigeena wanaagsan yahay waa wada garanaya in kulli maanta waa wajdi meeshan dhax fadhiyo ninkii shaxtaa bidaar raaha ma sha Allah in kulli madaxiisna wuu duduro intis ma aqaan waxa ku jira qodxa ma ku jirto ma oji een kale inta la fiixugo yar iyo durin mooyane aan kala ma aqaan uma xasan talaxtag waa tagtay ya waa tagtay waa tagtay idinka amusnaan adiga soo hartay farxad baa igu jiday horta sheeka ku haya een dacwaan qaba dalad su'aasha idin weydii hooyada garoob maxaa u jirtaan video bilow ila ma daawad kan ay dit greenis asma laba qayb ka dhigay qaybta kala daawande waxaan ku sameeyay video ga dheeraaday laba video baa waxaan dhahay een hooyada garoob ma guursatay ma guursan kartaa ha hooyada garoob ma guursan kartaa jaatay hooyada ma hooyada barkaan damciiga soo galay hooyada garoob guursaleen hadda kal hooyada damciiga soo galay maxaa wey horta shoo gareen walaal oo ma sabab ya abule goofi ala ku waashay ka asmaan la hooyada garoob ma guursana ana ka guursana kitaab ku marana abalinga wuxuu dhaam taqaan bro hadana actis fadhi mukta farto ku tilmaama wallahi billa hooyada garoob oo guursana You mean hooyadis oo hooyada hooyada ani hooyada hooyada you are mom yes, yes. my mom yes marka hooyada garoob ma guursaleen adi
أبو سيف ولا فهو إذا قرب سيف ما حقوق سنين هو إذا محقق قرب كده مزيكا وجوجابة لا على ده أباك اللي تكان عمل وكذا هذا هو إذا أنا معناه أبا هو إذا قرب كده يعني هو إذا محقق قرب كده كده أنا محاوي علمية ما قفوا على مجرى كده لكن أنا هو إذا قرب وانقر سنة هذا ها هو إذا قرب وانقر سنة محقق عصي هذا حلو حد أنا مسلمين ده كده استمع محمد بابا أيوة مثلاً لو تقرأ I love you يا رضا محمد وراك ما قائله إن ما زال رجع أنا ترجع أوكي ما زال كوكال دينك يا سكان أيوة أبا أي بس كوكال دينك وما زال ولا إلا كيف زال قصلا you know عدوا عكوا قصلا the first day أو شو أي ذكر لقتن شوك كده قال أنا كان قال مرجع أمه خوف بسلاس أيوة أمه it means like adiga hooyada iyo group adi waa guursan karta yani qof kale guursan karta amal misuugay sooyada inta laga guursanay qof kale iska guursan karta ay waxas ku soo celiya alaashan waxa way ma taqana maamad oo group ah maamada hooyo oo maamada hooyada oo group ah hooyo group ma haba wax even la ala iska dhaafba okay ani hooyada group ah habad do kala jiclaa lana hooyadeena waa garab guriga isaga joogtaa aan islaan to kala jiclaa islaan taas kala hooyadeen musuuga intay oday kala ka guursanays ana taas kala guursanay taas kala marka maxamed soo dhaxgay gabar way taas kala guursan de waa guursan kara maamad miina ka hadlaynin miyaaba ma waxa aad garab cid joogt ma guursan kartaa way marka adina kala ma guursan kartaa waraa aqal badan da كبتها كم فكرة إن كتاب؟ كم فكرة؟ ما أمر هذا محمد آية مندله كتاب قلبة. وين يا معلي مع أبلينجا؟ سو أروسي ودوي دمعك دمعنا. على في إذا نافي. أنا ما أنكي ورسو عنده. مركو بس ديجي كده رجفين حسابنا. واو أحزاب مكال كعير. أبلينك ما أنا كويش هيك دقيقة كور ويلك عصر الدكان غرمو قال لهم يسكون بدل. فعلا أبلينك هذا لو الدكان هاي سلام كوجرة غرمو قال لهم هذا بدل. والله بالله كناي كله قصده. مركب وحوي. والله كل قف مفهمة. أنا لكن وين فهم الآن. هذا إيه فصح لنا أسبوع يصير لنا. أسبوع. أسبوع قصة فكر اللي والله قرته وحوي إن سو ماله ده ما رتاي. هذا لظو. عقلي بيقول كذي. سو ماله هذا لظو زاد أرجي مكت. wax badana macnaha ee nimba hadda kor oo hargeysaawi ah nin reer hargeysaawi ah hargeysaawi marka nimba mid ko kala raxmar buu xulay waar yaa he wardi gabadhaadi xaalana san u qaraaxay oo igali waay marka abaar waad abuu maxaa dhaada oo dhaamay hargeysaawi ah ay يقول هذا حلو أقرعي والله يقول إلا محكمة من غنا أقرب هو قرعي ما أسمع حكمة من غنا تليفون كذا وعي حالة نمو يجي خويسي ترى أسكو برهنا أنا سيف جوك تدي بالغايسي وما إيه فلوح كم إيه حكم ده تاجري بالغي له ميت كل جيس كده فانا هو قال في الصومال قد you know واحد بدن بو نقم كرامو مركي بالك ايدي مركي لو دو هدا كيري وكلا تان كود بالك ايدي it means you know بال ما نقول ديبا ده كاس كو انا مركا انا اسم مركا انت فيديو ان كنت جاب سناي ما حنا كسوق عن غدا بس فصل على تعبتين قعد ايغا وحاب الصومالي ان وبدن هي ان جايز ان شتا خلي لو همين كو دحدو كلا ارونو ايدي ريسكو بو اسلال اسمع باي مكارا عيسن كراي ها قولا ها بقى ها اقرا عيسن كراي يعني وعد الدومين اينو دافع من رعنو دو مو داي اسمع باي مكارا عيسن كراي ها قولا مكاسيتر ها بو اقرا عيسن كراي سوري زاتا ويا زاتا يو انا حد ما افهم من اسيارة ماي أو أنا قال شاطع صان أوفسير موقتين وخلاص أوفسير أنا جايين كأن نورمال هنا لا أحد بلا شاطع وحوارن وا ما سؤالها قار حمي هذا أرد أنا إن دكتور بدل ما حيقول يعني متغنى كله كباقي أدي فارح حلو لي أرجع مدة والله واقف صلي لا ده غير مقدش بدنا أرجع مقدش جنالكو حنا موقت فارح حلو لي ده واريا هدي هرقي سبب من كيما ها كي ما كسر الله ولا بلينكو شاطع نزعل شاطع نزعل كان توك بحر وجوا يا فرح الله خص الموني قص من كانوا ما لهم مركا ما سلام من الساحل جينا سنة وحن كويدي هل إلا وحيالك وجوجك بدنا كود بدنا على كل أنتي محيط أيوة بدنا
هل لو بس نو تاندا ادين ان قوال قد ور دياب يا انا نو غارس سكول غيرنا فوفو امبير انا يوروبا ليج مانيو فاينل مره اكسترا تايم لا ده وقت 6 ساعه ما كصبحنا اي شليمونغي ها والله سو بوق وقت انا قال 20 قف ويلل سان بوقين بوقين ني وال عرق لا سو غاري او معبيسي فيست قبا اي ولا قلب بودي قفل قفل بقفل دور ده وقت ان نك ما حد نك والان توقع سان اوردي اوردي غاري لايت كيس اي ورماده اي مركاس ارك نينغه لو قاوان بوردي معني بريك قبطه غاري انو يغو دحه انو غاسي غمره ما فهمت انو توش هاي ما فهم كان و هايبا انا نسك نين والا ما حقو دبكي ادلي لا سقدي انو مريني هذا لو انا هلي ورا اسك اسو على نيكا مو غار اسير دوز نيكا عويستو كبخبا مالكيزا بقبق دوانايا مرغا سا هوس كيس مرغا ارك من قلب حدا سدح لو ارك اسمع ذات والله والله هوس كيس سدح لو ارك لوك بلوه كيس درت برالو قويسنا يا ملايد لي برالا قال برالو سو بدا معنا كنا يوبزان معناه هرد سكرار و اسكو كاكلا ها و اسكو جينا بري بري دم ام فيرنا امك ماشي عندك من شوين قال ان جايز امه هلا صحت محل والسلام يا حبيبي يا ويدين نحو يا بناي ما هي حبيبي وحي سميته وش هي ابو ايشك هي حصلت اسماء ميل اد هي روما دي روما دي بيسو شكت انا شيك وسط دحقل ما حس بس قول كليه ايدي احزاب بس اسماء بغنته قلت لك كلام رعد اي ويسي حتى حركه سدح سعمر كل جوي كوريو تشو اسماء الرب كده يا بنان وسبدي الله اسماء مو جوكتو بعد اسماء حيدا دبرك التليفون قوتي حد انا سو قلها ها هي وين نصيحتي الباب كان لا سكر قراعه مركه ويل با لا سعدي ويل لا سو دوي الباب قريت مشو كيو لا سمارك حسوستك كتكتشو صاحبتها قول قاده كسبخي ست جيماني على الباب كي قري اوي الله ما الله الله اسم الروبا كود وير رفاد الله يلا محاسب معايا طرف قبض وقول يا قوند كم بويلك دعدو كفير راي قوند بحيت ما اسقط حكا عن والباب فري ماشي البابك اي فدي سنة على الوان رفاد والعب وبقبض مرتي دري شنو يقول على البابك يقبض دليل قال انا احزاب ما ندنا ثلاث قشده الله كنا فير دغاي وين مرتي امس بس وين ماني قاعد الباب كله سكر غراعي وين تاين دماغك تبرك ما قشو تي في يعني الله ما هاي ماشي التي في غير ما يدين الله ما رفع مرحمد ما داك انك شوف وافر يا عبد مالك ولا نغفر عليه وقتك جيكوني يعني حتى غاسوكا كم كسر صوتك جسي غاسوكا فريش يا الباب ما لاني صفر فلوس اداته قال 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 مو قال قال وما عزف قال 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 ولا شيء قال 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 انت قال الله في حدي وحي قبط ملا تنتي اسكو دحك عبد على انا معان سمايا قال لك قبل الروا كدي ام قال عزاو يقول او قشاء عزاو يقول او قشاء صد الله كان بركي له ما حي قبط ملا حن بركي انت شنو بس ملك سو جد الله بركي انت ما حي ما حبيك يا صاحبي حبيك يا حبيبي حقلت لا اداك هو كل ما يقف ابايا وقف راسك فرار على الفرح ده معايا كرب صار راسني كرب صار راسني وقعت البطن قاوي كنا حريق زي ما مركا سؤال ايش السؤال ولا لي حبيبك اسمح حقك حاسوستك ما داري انت ما اكتو وعن سنانو حبيبي انت كور حبيبك انت كور تي دبي جوكتو اذا قابلني ما قلت اي كور تشو دغنا جوكتو اتوردك سوك عدوي اللي بيستوي ساعتك ولا ايرفر تقاولوا جوجان انا لا وصل اذا قالوا ده كل الوقت كويس يبن كوي حرين معاه قاري يا مان زقاره اما لي لو سفر دا جوجان واحد يرد يقولوا ده اذا جيكون انت كران دا يقولوا تجيكون حاجه فلاش ديالي يا تقولان دا ولا او انديا اما دي نا غري ويمانه زياده بوفينا برفوم بوفينا
ولا حبضوك الله ري ما نسبوك الله واسبرفوني هديك الشركة كعرة واتا والله وحير حد هدي كل يوم تمان يوتيوب فاز جوك سبلاس كغادي تلفون سوق تلفون هذا كسنة بريني تبرف سعدي رضا ما ريدا يكون قام ريدا هذي وا يا معمونا لا ويا ورا والله إنت عارز أقص لا guys وما عزب وحبك ما ورا سرنا بليس بليس ما عزب هذه كاركتو حسوسك مرة مرة حسوسك كتكتو ما شاء الله زي وجهك تو هبنا نحكر عزب وضن قالك هذا مرقة سوى والله وسوق عدمك مرهيسة تذكر غبرين سوق عدم مع مجهو كلا وبع سلطة من سوق عارته ما مو اسمه يقولوا دمك حافظ كلها ويلكي وصل عبتك أي معقول في عنده حد الرياضة الرياضة حدر ما له كرة أرو ضاق قصاد عام كرياضة والرياضة مقتة ويسوق عدا هاسة قد جاتي بنانجا في الاستبحان أنا إنا صاد عمر الكرة شاطئ ما أصحابته إن بريوتيوب بلايز بريوتيوب بلايز هبينا كورة يوتيوب بقولكم قارسية يوتيوب موك معمر ستو كي سبسكرايبرز هبينك أنت سوق عاد إستيار سجروا هذا الجسم إيه ده وعده صار هذا مركز سوق عاد يوتيوب كتو كي صعدا بردي كلها ده معناها حفلة كلها نية نية سجارة سمايسنة ينحاول الرياضات ويسوق وحي سمايسنة أنا ما أنا ده تقول أنا قابنا أنا كوريا أنا دبي جو وان كعوان قويستي ولا بستي وان سحدة دبي أنا كلها بتي أربار كلها كلها قابنا مركز نقد يدير ويسينا باش إنه يتعب تمر من كلها بس كنا لا عند مركز أربار كينيا كتير جايس وإلى دبي ديارة سو ما قابنا أتقول على الرياض حق ما يتسوى يموت يمه ما حد محمد قف ما يكون مريان لا صبرا لا صبرا كلاش إنه يعد ولا Hey guys, السلام عليكم ورحمة الله وبركاته. Please and please, جناتك فرحان علينا هالصوب بغضه وجناتك شاتايو. ومحزام للدعوة إذا كتاي please and please. ولا شيء نقرحه بدون ما أوجد دين. وهذه شيء غرسي أو معكرس وناء إذا الله الله. ما كان please and please. جناتك قبلها هذا كأركو هذا كسم معناها أن إنا كسم وقتين شيء صعدية. أهي. السلام عليكم ورحمة الله وبركاته. باي باي. مع السلام مع السلام. وعدك اللي بين برا له.